الصلاة على النبي، فراح نوديكم المكان راح يعجبكم. امشوا ويانا. شباب، هسه احنا صعدنا على جسر الحرية بالموصل، احنا هيك نسميه. شوفوا، حرامات متفلشة البنايات. والله قبل عايشين حياتي احسن من تشوفون هذاك اللي ايدي مأشرة عليه؟ هذاك كان سوق مال طيور، طيور وأداة منزلية. حتى كوكتيل. حتى كوكتيلات بيه. مو عصر. عرفتوا؟ مو عصير كوكتيل يا شباب، لا عبالكم عصير. كوكتيل. هذا ببغاء. كوكتيل. ببغاء اسمه هيجي. شباب، أهل الموصل يعرفون هذا المكان، من الجامع يعرفوه ومن الحرية. وهاي اللي قلت لكم عليها، هاي متفجرة. انتوا وين هذا المكان؟ كتبوا لنا بالتعليقات. هسه باقي لنا شوية ونوصل يا شباب. شباب، احنا جايين. لف حمودي، لف على اليسار شوفهم. ضحايا حرامات. ها شباب، واخيرا هسه وصلنا. شوفوا هذا الجسر العتيق، باعنا وارث، باعوا، شوفوا النوارس. هسه راح نصور لكم نوكل لهم صمون او خبز. شباب، راح نصور كل اشمر. شباب، هسه احنا بالسوق مال سمك مال الموصل، اقوى سوق سمك بالموصل. يلا امشي. هذا حتى اخطبوط فيه، اخطبوط. وهذا السمك. شوفوا، شوف، حتى شوف، بس باعوا باعوا حتى روبيان، روبيان. هذا شنو؟ تقطعون هذا؟ والله ما اعرف، اكتبوا لنا بالتعليقات هذا شنو هذا الشيء هذا، اكتبوا لنا. شباب، راح ادور. شوفوا هذا السمك. الله، راح اسوي. شباب، الريحة مو تلوع، بس تخنق لانه عبالة. هسه راح نطلع. تعال على العصاية هذا. هسه نطلع. شوفوا هذا السمك طويل. وين السماك اللي نعبس؟ وين السماك اللي نعبس؟ ابو جنة. وين ابو جنة؟ يا ريت انت تجينا. ولا خذ تصير اكبرهم كلهم انت والله. ابو جنة، ايش عندك الاكل؟ هذا اطيب عصير، ما دا الشاقة، عصير طه اطيب واحد. يلا يلا شباب، لحتى مسابقة. يلا حمودي، هذه ثلاثة، واحد، اثنين، ثلاثة. هسه خلصت جولتنا، بس أنا فزت بالسباق. كذاب. والله كذاب. والله أنا هيك لزمتها قبل. كذاب. شباب. لزمتها منا من شباب، كتبوا لنا بالتعليقات منو، ولا تنسون ال like واشتراك. لا تنسونا بال like واشتراك وفعلوا الجرس على كل التنبيهات. خلصت جولتنا، bye bye. هسه راجعين على البيت، bye.